سلام دوستان، من کیروبیکسم. خوش اومدید به این ویدیو. تو ویدیو اومده قسمت 4 سری ماینکرافت هاردکورمون رو بریم و دوستان برای این قسمت خیلی زحمت کشیدم. چسروم ساختم، یک فارم ماب ساختم. حالا بریم جلوتر متوجه میشید منظورم از فارم ماب چیه. حرفی برای گفتن نمونه. بریم سراغ ویدیو. ممنون میشم این ویدیو رو لایک کنید، کانال منو سابسکرایب کنید و ویدیومون رو جوین بدید. بریم سراغ ویدیو. اوکی دوستان، من یکم فکر کردم و دیدم دارم کم کم غذا کم میارم که توی اپیزود قبلی تونستیم یکی از این مشکلات رو برطرف کنیم، یکی از روشاش، یعنی که اومدیم با همدیگه رفتیم از این فرم سبزیجات و فرم و اینو زدیم، گندم و پوتیتو، هویج. داره شب میشه، ما بریم بخوابیم. و اوکی، اینکه اینجا ما باید یک دونه چی داشته باشیم، یه دونه فرم حیواناتی داشته باشیم. حالا منظورم چیه؟ منظورم این که مثل گاو و گوسفند و مرغ و خوک و اینا. اما من قصد دارم تو این قسمت فقط برم فارم گاو و گوسفند رو بسازم. یعنی تو این قسمت قرار نیست مرغ و نمیدونم خوک اضافه کنیم، که به اینا رو جمع بکنیم و بیلدش هم بکنیم. این بیل لعنتی تمام شد. آره، الان ما 2 بیلد قشنگ داریم و این ور کلی درخت اسپروس کشتم و کلی به هم آیتم و چوب داد. بذار یک سری از این متریالامو بذارم و یک سریاشون هم بردارم، مثل اینا. باید چست دیگه هم بسازیم. همینجا الان یه ایده زد به ذهنم. الان ما مشکل چست داریم، خب که یعنی ما به یک چست روم نیاز داریم. پس چرا که نه توی همین اپیزود هم مثلا بریم چست روممون رو بسازیم. پایه این من که پایم، بریم بسازیمش. Я был прав, но несчастлив. Разбуди меня огнем. Может стать, попытаться, можешь поделиться с нем. Everyday перетяги, дышу музыкой назло. Я тону в этой саге, пока дымится нутро. Береги мою любовь, перепереди моя душа. Я не перестал любить без слов. Хочу любоваться не спеша. Только ты и я, позабыли всех других. Только ты и я, скоро подарю круги. Ведь нас можно было вернуть, пока не погасли звезды. И я только познал ту суть, что для тебя мир мой создан. Ведь нас можно было вернуть, пока не погасли звезды. И я только познал ту суть, что для тебя мир мой создан. Ты как виска, я глушу тебя
до дна моих опячих одна. Дай мне огня, дай мне влюбиться в тебя. Этот мир не покорежен, пока в ее глазах свет. С тобой буду осторожен, я отбросил этот бред. Ты весною, с тобою мы встретимся опять. Не спорю, закрою все дни, что виноват. Подержу тебя за руку, чтобы не улетела. Я был честен, детка, знаешь меня, ты все видела. Ведь нас можно было вернуть, пока не погасли звезды. И я только познал ту суть, что для тебя мир мой создан. دوستان بالاخره اینم تموم شد. یس خب تو این اپیزودم کاری کردیم، دو تا بیلد درست کردیم. یکی از بیلدامون این بود که من اینا رو بازم باید بیام دیلیت کنم. و این چست رومه، آره چست رومه واقعا پروژه بزرگی بود. 10 بار درخت فقط قطع کردم. یعنی یا داخلش هم بهتون نشون بدم، اینطوری بود. یعنی نگاه کن بزرگ، اصلا ابوالفضل مغزم ترکید بر درست کردن این. اینجا حالا اگه میپرسی برای چیه، برای اینکه بتونم به این چسته بالا هم دسترسی داشته باشم. و خلاصه اینکه همین، و این اپیزودم به اتمام رسید.